اکرم شریفов. السلام علیکم. من بایترین شخص بایترین حافظ هستم. از همه چیزی قیمتترین چی خریدید؟ این همش از آن خودم نیست. من یادم هست مثلا چند سال پیش ایجادیات کنم یا گلیهای بچه‌م بسخونم. خودم گپ میزنم و همون مبلغی برنده رو به من پرداخت کنید. اما سیکسی خیلی کار کردیم آخه. ترس و هراس شما رو فرا میگیره. نه نفس کشیده میتونید، نه براده میتونید، یا اینکه کامرا رو کشه میگوید یا چی خیلی؟ نه کامرا نکشید. من با همش راضی هستم. اما بود روزایی که مثلا پیشنهاد میکردید؟ بود. بعد فهمیدم که گپ داریم. ما هستیم کو. سلامت باشید. دوستان سلامت باشید. مهر و وفا کجا شد؟ آدمگری بین ما و شما کجا شد؟ با مهمانی برنامه امروزه ما چند سال است که شناس هستم. یک رابطه دوستی داریم، سلام علیکم خوب داریم، ولی تا به امروز باری هم در صحبت تلویزیونی ما نبودن، چی در صحبت های رادیویی چی در دیگر صحبت هایی که ما ثبت میکنیم و منظوری عامه میگردونیم. اما با گذشت چند ساله ها شکر که امروز فرا رسید، امروز در پهلوی ما هستند، امروز هم صحبت ما هستند و ما این صحبت گرممون رو چی توسط تلویزیون و چی توسط یوتیوب منظوری شما خواهیم گردونید. هنرمندی شناخته سوق زمین اکرم شریفов. السلام علیکم. و علیکم السلام. السلام علیکم محمد خان. و همه تماشابینان سلام و درود خیش رو میرسانم. سلامت و سربلند باشن. سلامت باشید. گرچه که مثلا چند سال است که شما همچون هنرمند فعالیت میبرید و چند سال دیگر است که ما بحثی برنده و بحثی تهیه کننده برنامه‌های تلویزیونی و رادیویی فعالیت میبریم، باری هم در صحبت ما نبوده. به خدا نبودم. باری نبودم. لیکن پیگیری همون برنامه ها هستم، تماشا دارم از همون برنامه هایی که یک روز یک شخص بود. بله. همه تماشا کرده هستم و این من امروز برنامه رو نیز من تماشا میکنم. من فکر میکنم که باید که شخصیت با یک دستاویزی چی میگم، با یک دستاویزی مخصوص بیاید و در دایره همون دستاویزی که این شخصیت میبیارد باید که صحبت شود و باید که یک دایره همون دستاویز یک صحبتی گرم شود. بله بله. سلامت باشید. گاه مثلا مخابرات رو اگر ورق گردان کنم، کامنتاری برنامه رو اگر از نظر گذارونم، گاه چشمم میافتاد که مثلا اکرم شریفov رو هم دعوت کنید، اسکانی فلانی رو دعوت کنید. بله شما رو گاه درخواست میکنن. این البته خوب است که شما طرفداران خود رو دارید. شکری بیادت. البته هر یک شخص دارد طرفداران خود رو، مخلصان خود رو، شنونده خود رو و از آنها ما سپاسگزار هستیم که ما طلب کردن شما دعوت کردید. از شما نیز ما میnnتدار هستیم. سلامت باشید. بسیار سالی 2024 یک سالی بابرور باشد به شما. نه فقط برای من، به همه بسیار تاجیکستان آباد باشه. چرا نه؟ بسیار طرفدار هستیم. خب سال 2023 سال بابرور بود. برای من سال خاطرماند، تاریخی، بابرور، همه طرفه و همه جهته بود. شکری بیادت. از جهت مولوی یا اینکه از جهت ایجاد؟ هم از جهت مولوی، هم از جهت ایجادیات، صنعت، همه طرفه. از زندگی امروزه شکایت ندارم، از اوله شکایت ندارم، از فرزندان، از دوستان، همش خوب است. شکری بیادت. من فکر میکنم که این همه خوبی ها این یک نشانه تنجی و آرامی دولت صاحب استقلال ما است. درست. و آرزو میکنم که همگان به آرزوهای خیش برسن، زندگی خود را زیبا بکنن، چون امروز زندگی زیبا گشته شده است، تاجیکستان زیبا گشته شده است. آرزو میکنم که از پی آرزوهای خودشان باشن. بیزار مادامی که همه جهت سالی بابرور بود و حتی از جهت مولوی سالی بابرور بود، خب در سال 2023 برای خودتون از همه چیزی قیمتترین چی خریدید؟ در سال 2023 از همه چیز قیمتترین محمد خان برای انسان این البته سلامتی است. خب سلامتی رو با پول خریدن نمیشه. بله این خداداد چیز از این امانت خدا است و باید که هر یک انسان در دوام زندگی از پی سلامتی باشد.
و قیمتترین چیز چی خریده؟ من فکر میکنم که من بایترین شخص بایترین حافظ هستم. خب در سال 2023 ما یک کلیپی نوی من رو ثبت کردیم که در تاریخی گویم هم شخصیتی من و در تاریخی تاجیک فیلم باوری کامل دارم که یک نقشی ها نقش هم هست و هم چیزی تاریخی برای نسل‌های آینده باقی ماند. ساوندترکی کلیپی خانه سریالی سلسله فیلمی خانه من تماشا کردم وابسته به همون ترانه و وابسته به همون ساوندترک یگون گپ ندارم واقعا تاثیر بخش است و موضوع روز گویم اشتباه نمیکنیم زیرا امروز بسیار از هموطنان ما به همین گونه واقعه به همین گونه حالت ها به همین گونه مشکلات دچار میشوند و فیلم خانه من فکر میکنم که توانست که تا یک اندازه مثلا مشکلی و معمای بعضی از هموطنانمان رو روی اکران برآورد. چی گویم یک دردی مردم است. بعضی از نفرانی که تنقسیم میکشند و بین دادرها و خواهرها در بعضی عائله ها چنین رفتار و چنین خصلت ها و چنین حالت ها خیلی بسیار است در بین مردم امروزه و بچه ها توانستند که روی اکران همین گویم یک داغی روزه به نوار گیرن و ما راستی که من امیدم نداشتم که سرودی من یعنی که با ساوندترک همین سریال خانه راست می آید. من همین سرود رو مخصوص برای سریال خانه ایجاد نکردم. من تصادفاً با تئاتر رفتم، با تئاتر شهری کنی مدام خواستم با بچه ها به همین سرود خودم کلیپ سیام کنیم، کلیپ بنوار گیریم و از جانبی بچه ها از جانبی کارگردان ها این سرود قبول گشت و برای من پیشنهاد شد که همین با ساوندترک اگر من راضی گیتیم ساوندترکی سریال خانه کنم. باوری نداشتم، خیلی فکر کردم، شاید 10 روز فکر کردم یا 2 هفته فکر کردم. بعد به خلاصه آمده رازگی خودم رو دادم و همه یک جایه آن نفرانی که فیلم سریال نوار برداری کرده بودن آنها دعوت کردن، آنها با آنون تجهیزاتی که سریال سیام کرده بودن من رو به نوار گرفتن و روی نوار آوردیم. خوشبختانه امروز من فکر می‌کنم که من چقدر که پسند شما من پسند تماشابینان هم آمدگی است. بله پیش از اونی که مثلا همین پیشنهاد سوی شما اومد یعنی که از جانب کارگردان ها از جانب متصدیون فیلم گفتن که بذار همین ترانه شما ساوندترک شود به فیلم، پیش از پیشنهاد یگان غایه خودتون یگان ایده خودتون بود برای همون ترانه؟ بله بود، ایده در سری من بود. بچه ها پرسان شدن که شما چگونه کلیپ خود را دیدن میخواهید و آنچه که در فکر و خیالی من بود من برای آنها پیشنهاد کردم. من همچون یک راه گذر باید که گذارم بینم که در چه حالت است، برای آنها نگاه کنم و همدردی آنها باشم و به طریقی چنین یک گویم سناریه من میخواستم که کلیپ خودم بنوار گیریم. من به آنها گفتم چی؟ با غایه شما چی جواب دادن؟ خیلی خوش پذیرفتن و در نوبت خود گفتن که ما باید که این چیزا تحلیل کنیم، فکر کنیم. بعد از تحلیل و فکر کردن بعد پیشنهاد ساوندترک سریال خانه شد. خب فیلم رو با پررگی خودتون تماشا کردید؟ عبارت از 10 قسم اگر خطا نکنم 10 سری گوییم 10 سریال خانه از دانستی من 10 سریال عبارت است و من حالی تماشا نکرده هستم. بله لیکن از آن یک قسمتش من شناس هستم. چقدر که شما من کلیپ دیدید چقدر شناس شدید ما هم شناس هستیم. راستی من میخواستم اندکی اول از حیاتی شخصی خودتون چون یک انسانی چهره گرمه شما صحبت رو یک باره با ساوندترک آوردید. شما پرسیدید که دستاورد چیزی تاریخی چی خریدید؟ مگر شما ساوندترک رو مثال آوردید مایلش ساوندترک هم آخر مال بهترین است. خب چند پول خرج شد؟
راستی گویم یا نگویم؟ باشد با مهمانی ما که آمدید همه چی رو باید گویید. خب بگذار که در این سیر و اثر روی همین ساوندترک شود. کامر رو کشی میگوید یا چی خیلی؟ نه کامره نکشید. خیلی آنچه که مبلغ است خب و آنچه که روی نوار آمد خب. من با همش راضی هستم و شکری بیاده از جهت مولوی تنقصی نکشیدم برای دستگیری من پیش از همه اویلم پدر مادرم خیلی دستگیری میکنم من از جهت مولوی؟ بله من چی میگم من سپانسر ندارم سرپرست نداره؟ سرپرست ندارم سرپرستان من این پدر مادران من اویله من اولین شنونده های من اولین بیننده های من هستن هنوز هم شما رو سرپرستی میکنن؟ بله هر آنچه که امروز من در زندگی در میابم یعنی که به توی میری دیگر میکنی دیگر در میابم این همش از آن خونم نیست شکری بیادت ما سرپناه داریم در خاندان پدر هستن مادر هستن همش از آن همانا هست بهترین هنوز هم کار میکنن؟ کی؟ پدر مادرتون؟ پدرم کار نمیکنن مادرم کار میکنن چی کار میکنن؟ ما در خانه داروخانه داریم داروخانه؟ علایده بله در داروخانه فعالیت میکنن مادرم بهترین از زمان آوانی که مکتب میانری تمام کرده با کالج طبی شهری جان داخلش دیگه هستن از همون زمان در ساحه فارماسیفت که تا به امروز کارو فعالیت میکنن ما در بین داروهای در درون داروخانه و کلاش دیگه هستیم با همه نوعی داروها شما شناس هستید تا به امروز ما شناس هستیم و میدانیم که کدام دارو به کجای شما ضرر دارد فایده دارد با مصلحت مفید دکتر باید که استعمال کرد نباشد پیش از همه برای جگر شما ضرر میرساند دوستم همین سخنی که اکرم شریفوف الان گفتن نه هر داروخانه چی میگوید نه هر داروخانه چی میگوید امروز همه بر فایده معرفت خودشون گام میزنن بله لیکن به هر حال بعضی وقتی که انسان کسل می شود از نقطه نظری دانستی من وقتی که انسان کسل بیمار می شود پیش از همه ارگانیسم انسان خود یک مبارزه میبرد بر ضد همون کسلی شما کشتگی هست چی هست سلامت باشید اکرم جون کو من یادم هست مثلا چند سال پیش شما رو هر روز توسط تلویزیون های خوجند میدیدیم بله امروز تماما ندیده ایستادیم سبب در چی سبب از جهتی گوییم اولین درجه مولوی است داروها کم رفت است نه دارو برای خودش من چی ندارم علاقه مندی ندارم حالا گوییم وقتی سال 2020 پاندمیه کووید 19 از همون باز من کم میبیایم کم آماده میروم به هم خوجند و هم به گوییم تلویزیون ها تا آن دمی که کرونا ویروس نبود من اینجا بودم بله من در تلویزیون از در برنامه گپ خیلی شرکت ورزیده هستم یادم هست بله در گوییم چهاربینی‌های شب چراغ‌های سولنوی نوروزی من در همه تلویزیون ها شروع میکردم و همین خیلی شد که سببی نامدنی من این اولین درجه سببی مولوی چون که در وقتی کرونا ویروس تویگری ها خیلی کم شدن تا حتی 2 ماه تویگری ها من کردن و آن مبلغی که مثال انسان برای خیلی روزها جمع میکنه ما گرفتیم با همون جمع کرده خود زندگی کردیم بله اویله دار هستیم و خیلی صاحبی فرزنددار باید که اویله پیش بری فرزند و مکتب میرن باغچه میرن من برای خودم چی بگم اجازه نمیدیم که از دهان بچه هم گیرم ایجادیات کنم یا گلی های بچه هم سخونم یا تنشان مثال تنوک باشد من اینجا برای خودم نمیبخشم اولین درجه اویله تیج باشد بعد کاری مثال ایجاداتی من پیش میرد چون
باید که ایجادکار باید که فکرهایش آرام باشد، جمع باشد، پریشان نباشد. وقتی که اویله ناتینج از شکمی بچه ها گرسنه است، تنش گرم نیست، خانه گرم نیست، سیری پوری نباشد، آدم ایجادات بعدی شما هم نمیگونجه. درست. به همین خاطر و شکری بیادد مهنت کردیم، زحمت کشیدیم، همین قدر کسلی ها رو من کووید 19 رو پسی سر کردیم، شکری بیادد. و امروز ها من با دستور ارزنده باز به سوی خدا ما رفتش بار شدیم. من از این خیلی شکرگزاری میکنم. خداوند بزرگ است. خب در همون زمان واقعا یک مشکلی بالای سری همه اومد. بله. مالیوی تنگسی میکشیده؟ اصلا به اونه که جمع کرده بود من مالیوی تنگسی نکشتم. من چونین تربیه گرفته هستم از استادان و از دوستان و از پدر و از عائله و برادر و من چونین تربیه گرفته هستم که باید که یگان نفر در این دنیا چقدر که میگم ویچنی نیست. ابدا نیست. روزهای وزنین هست در انسانیت، روزهای خرسندی هست در انسانیت. باید که با چنین روزها آدم مبلغ گذاری کنه، جمع کنه، ذخیره کنه. برای این ذخیره بود، شکری بیادن ما از این چیزا تنقیصی نکشیدیم به خدا. سلامت باشید. بگذار یگان وقت تنقیصی نکشید، یگان وقت مشکلی بالای سر شما و بالای سر دیگر نفران نبیاید. الها تویگری ها خوب است؟ تویگری خوب بود در سیزن گذشته و امروز ها کم است. من میدونید گاه شنیدم، گاه میشنوم که مثلا وقتی که صاحبی معرکه پیشی اکرم شریفوف میبوید، البته شما رو پیشه که مثلا نام نویس میکنن که سر معرکه ما فلان بکر نه چی رو مصلحت میدید، با ویدیو چی رو وقتی گپ سری برنده میوید اکرم شریف پیشنهاد میکرد که چیکار میکنید برنده رو من خودم گپ میزنم و همون مبلغی برنده رو به من پرداخت کنید. نه چونین نیست. خب برنده اولین درجه من حافظی کسبی هستم، من باید که حافظی میکنم. اصلا به اونه که در توی معرکه ها ما نه از آغاز گوزنم، از اول گوزنم. من پس از ختم مکتب به تئاتر دولتی درامای موسیقی به نام توفیق فاضلی شهریکانی بودم. من به کار آمده هستم. تا به کار آمدنم من در تئاتر در استودیوی نوروز با بچه‌ها همه چی میگم همونجا سبق گرفته هستیم، گشته هستیم، درس گرفته هستیم. بعد دیرکتور تئاتر ما استاد هنر کارمند شایسته جمهوری ترکستان صدیق‌آقا نعمت بودن. استاد شما خود میدانید چه خیلی سخندان، چه خیلی گپدان، چه خیلی راوی، چه خیلی عرات ریزور بودن استاد. و شکری بیادت امروز هم هستن. خدا عمرشان دراز کنه، برایشان سلامتی میطلبم. و من با همین استاد در توی معرکه ها، در چاره‌بینی ها، در تئاتر، در یک صحنه در یک صحنه ما رول بازی کرده هستیم. بسیار گشته هستم، گشت و گذار خیلی کرده هستم. و من همین خصلت های گویم معرکه رو پیش بردن، رگرافت های معرکه در کدام حالت باید که چقدر آدم مثال صحبت کند، گاو زند، همین چیزای من آموختگی هستم. و در سیزن من خودتان بخبر ما برنده ها کم بودن. بله. برنده ها نبودند. ما همه از نبودن، از تنقیصی کشیدنی مردم بر نسبت برنده بردنی توی ما برندگی هم میکردیم. کم ما آمیخته شدیم و آیسته آیسته پول میدادگی شدن برای برندگی، برای حافظی توی علایده، برای برندگی علایده. اما سیکی خیلی کار کردیم آخه. لیکن حاضر وقتی که چی میگم همون زکاتش کو میبیان کو برای زکات کردن توی خب فقط یک چیز من اول حافظی پیش میمونم. آنها تا اگر خودشان نگویند که برندگیشان شما میکنید، من برندگی خودم رو پیشنهاد نمیکنم. اما بود روزایی که مثلا پیشنهاد میکردید؟ بود کم بود. کم بود بله. خب اگر رفتم مثلا ما فلانی صنعتکار و فلانی حافظ رو گفتیم شما هم تو بحثی برنده بیایید، ما شما رو بحثی برنده دعوت کردیم، میرفتید؟ نه نمیرفتم.
нарафтагӣ ҳастам. аз барои он ки вақте ки ман ба як барандагӣ меравам, аз ин тараф ман гурӯҳи иҷодии худамро дорам, навозандаҳое дорам, коргарои худамро дорам. Одам фикр бояд кард. агар ман барандагӣ гӯям вай туе биравам, ин бачаҳои ман бетуе мемонанд, чӣ хе? Намешавад. гоҳ-гоҳ ман масалан худ ба худ фикр мекардам ки барои чӣ маро масалан ба конибодум даъват намекунам, баранда конибодума дар кор набошад, мегӯям. Баъд фаҳмидам ки гап дар мо ҳастем ку. саломат бошед. дӯстам, саломат бошед. аввал биёед ба он хотире ки бинандаҳои мо бовар кунанд ки Акрам Шарипов воқеан лаёқат ва маҳорати суханварӣ доранд. Якто аввал шеър мехонед. Борям дар ягон мусоҳиба ман фикр мекунам ки шумо шеър нахондед, фақат суруд талаб мекарданд. бале. имрӯз бори аввал ба он хотире ки бинандаҳои мо бовар кунанд ки ин нафар воқеан ҳунарманди ҳаматарафа, ҳама ҷониба ҳастад, якто шеър хонед барои мо. шеъра кане рафтем. шеъра кадомиша хонам? ҳамон шеърҳое ки масалан дар тӯй мехондед шумо. дило як ҳарфи ширин гӯй, ба лутфу шодмонӣ гӯй, аҷаб хуб аст рӯзи тӯй, замину осмон хушрӯй. муборак тӯятон бошад, дилоро рӯятон бошад. келил одам хел табрикот мекунед. чӣ хеле хел. саломат бошед, саломат. дар мавсими нави соли 2024 дигар барандагӣ қабул мекунед ё не? аз тарафи он фармоишгаро агар шавад чароне. мо дар хизмати мардум ҳастем, мо дар хизмати ватан ҳастем. ҳар он чӣ ки онҳо мехоҳанд аз дасту мо биёяд, мо ба дасту по иҷро мекунем. саломат бошед. ҳар сухане ки ман гуфтам албатта ин шӯхӣ буд. насибатон кунад. масалан шумо тавониста истодаед ки масалан талаботи фармоишгарро қонеъ намуда истодед, ошатон шавад. ташаккур. ман низ ба шумо як савол дорам. аксарияти барандаҳо имрӯз чӣ гӯям суруд мехонанд, ҳофизӣ мекунанд. ҳамин фикр ба сари шумо зад ё? ба ҷуз ман, ба ҷуз ман. бале, чандин аз ҳамкасбони мо гузаштанд ба овозхонӣ, ба мисоли масалан Ихтиёрҷон Комилов, Муборис Усмонов, мана инҷо Парвизҷонам дар Хуҷанд якта суруд хонда истодааст. бале. шумо чӣ? намедонам кай навбати ман фаро тембри овози шумо ҳам хеле зӯр аст. барои ҳамин як бор таҷриба мекунем. инро албатта вақт нишон медиҳад. хуб, ба ҳар сурат раҳмати кунам. навбати сурудхонӣ ҳамон таронае ки ҳамон таронаи саундтреки филми Хонаро аз шумо талаб мекунем. қабл аз шумо касе сароидааст ё таронаи муаллифи худатон? ман ин сурудро ба ман яке аз ҳофизҳои шаҳри Конибодон пешниҳод кард. Шамсиддини Шоҳин. имрӯз дар гӯем фарҳанги шаҳри Конибодон кору фаъолият мекунад. аз ҷониби ин додари мо ин суруд пешниҳод шуд ба ман. ман гӯш кардам. матн хеле зебо, матни зӯр, оҳанги равон. ман гирифтам ин суруд аз Шамсиддин ва бо ҳамроҳии Фирдавс Темиров аранҷировка кардем ва ба аранҷировка созҳои миллӣ ҳамроҳ кардем ба монанди рижак, скрипка, най ва суруд буд шуд. хонам гӯш мекунем. матнаш аз Рушил Рубинов аст. куҷо шуд? матн аз Рушил Рубинов, оҳанги Шамсиддин Шоҳин дар иҷрои Камина. саломат бошед. марамад. ای آدمان دنیا میرو وفا کجا شد آدمگری بینی ما و شما کجا شد ای آدمان دنیا میرو وفا کجا شد آدمگری بینی ما و شما کجا شد. пешниҳод ба бинандаи ютуб канали Аҳрори Channel. мехоҳед ки тиҷорататон дучанду даҳчанд рушд кунад. пас мо метавонем ки дар соли 2024
ҳама намуди рекламаҳои шуморо дар дохили барномаамон ҷой диҳем ва барои пешравии тиҷорати шумо чанд карата саҳмамонро гузорем. пас агар хоҳед ки рекламаҳои шумо дар дохили барномаҳои мо бошад, ба ин рақамҳо занг занед. саломат бошед. Ташаккур. овоздон хаста набошад. Ман дар ҳамин ҷодаи овозхонӣ ягон ҳуҷҷат доред шумо? Масалан ягон донишгоҳ хатм кардед? Ман ҳуҷҷат дорам. Ман дар ҷодаи санъат вақте ки мактаби миёна хатм кардам, ман ба мактаби мусиқии шаҳри Хуҷанд дохил шудам. Музикальная школа. аз ҷиҳати ҳам иқтисодӣ, ҳам зиндагӣ, ҳам дигар хеле ҷавон будим. охе 2 сол хондам, дигар наомадам. Ман исключит кардам. ҳала баъд аз вай ман бо ҳамин бо раҳнамоии устозон, бо маслиҳатҳои онҳо, бо розигии падар модар ба факултети санъати шаҳри Хуҷанд дохил шудам ва шукри беадад инҷо хатм кардага ҳастам. Дар даст диплом дорам. ҳуҷҷати сарояндагӣ, ихтисоси сарояндагони мардумӣ ҳуҷҷат дорам, диплом дорам, устозо дорам. аз ҳама устозо ман шукргузорӣ мекунам ва хушбахттарин худамро меҳисобам ки ман хеле устозо дорам дар ҷодаи санъат. беҳтарин. хуб, дар кадом ҳолат бештар шуморо тарс фаро мегирад? дар ҳолате ки масалан фонограмма хонда истодед ё зинда? Кадомаш бештар тарсу ҳарос шуморо фаро мегирад? дар инашам. хуб, барои чӣ? тарс дар вақти зинда сароидан, вақте ки инсон ҳофиз зинда месарояд, бовар кунед ҳаяҷон фарогиритон мекунад, гулӯгир мекунад. на нафас гирифта метунед, на буроварда метунед, ё ин ки ҳамин сурда мехонам мегӯед, дигар калима мерад, ё дигар куплет мерад, ё дигар припев нақорот мерад. барои ҳамин фонограмма хубтар аз нуқтаи назари ман ки вақте ки инсон худашро гум мекунад, фонограмма рафтан мегирад. лекин фонограмма ҳам бо фонограмма ба ҷояш монда хонданам ин ҳам ҳунар аст. ин ҳам ҳунар. бале. ба аксар мана дар шабакаҳои интернети иҷтимоӣ бинед чӣ қадар ҳофизо микрофоно поскуно меқапанд ё микрофон дар он тараф бо суҳбат мекунад, суруд мерад. ин ҳамаш хулас маълум мешавад ки онҳо фонограмма хондаанд. фонограмма. бинобар ҳамин ҳамаш нозикои худашо дорад. инаш ҳам нишон. ман дар тои чанд фоизи ҳунарнамоии шумо фонограмма сурат мегирад? гӯем дар ҳолате ки агар ягонаш ба зинда намеарзад. барои чӣ? барои он ки вақте ки тӯи оғоз мешавад, мана шумо ҳам дар тӯйҳо гаштага ҳастед, тӯи абороти худашо дорад. вақте ки зинда мегузаронед, тӯи оҳиста аборот мегирад. вақте ки саҳна метаспад мегузаранд, вақти ҳамин чӣ меям разгар, ҳама хурсандӣ, шумо ба кадом темп хоҳед темпа буроварда мегиред. темпи мисол 105 рафтосан, шумо бояд сексеген бо оҳиста тезтар мекунед. тӯи ба майли худ авҷ гирифтан мегирад. лекин фонограмма тез карда намешавад. фонограмма тез карда вақте ки фонограмма тез мекунед, суханҳо чӣ мешавад? объёми худашо дорад ва дута седа тез кардан имконат дорад, халос дигар имконияти тез кардан надорад фонограмма. ва ҳамаш маълум мешавад. бинобар зинда сароид беҳтар дар тӯйҳо. хоб, ба навозандо танқисӣ мекашед? албатта. имрӯз аввалин дараҷа проблемаи мои навозандаҳо, рости гап онҳоро фаҳмидам, мумкин навозандаҳо ҳама сафар кардага ҳастанд ба хориҷа, ба давлатҳои Россия, ба тиҷорат, муҳоҷират. чӣ гӯям, танқисӣ дорем, танқисӣ мекашем. аз набудани навозандаҳо танқисӣ кашидан, шахсан ман аз давлати Ӯзбекистон навозандаҳоро даъват карда дар сезони гузашта барои тӯи маъракаҳои мардум мо хизмат кардага ҳастем. онҳо мебиёянд. хуб, ҳамин навозандаҳо агар махфӣ набошад, аз ҳама зиёд чанд пул мегиранд аз як тӯй? ҳар хел вобаста ба навозишон, вобаста аз маҳораташон маблағи муайян мегиранд.
هر خیل 4 ساعت 5 ساعت 7 ساعت 3 ساعت بعضیشان 2 ساعت وابسته از اون مهارتی که اونها با کدام اندازه مهارتی بلند دارن. اگر مهارتی بلند دارن نقشون بلند میشود و اگر کم باشد کم میشود. خب از ازبکستان که نوازنده ها رو شما دعوت کردید ارزش اونها فرق کننده نبودن؟ به مثال مثلا قیمت نبودن اونها؟ میدونید چی؟ اونها با مبلغ ارزانتر خدمت میکنن لیکن به درجه عالی خدمت میکنن. از همین لحاظ وگیدی وریانتی قلای. وریانتی قلای بله. خب برای اومدنتون رحمت. سلامت باشید. تشکر. من فکر میکنم که صحبت امروزه ما برای طرفداران شما یک صحبت گرم بود، یک صحبت صمیمی بود و ما حرکت کردیم که مثلا صحبت ما صحبتی خشک و خالی نباشد. بله. به همه تماشاگران من بخت و سعادت زندگی را آرزو میکنم. تشکر برای شما، برای برنامه، برای تهیه کنندگان این برنامه، برای تشکیل کنندگان، به خود شما محمود خان هراری ما تشکر خود را میرسونیم. سلامت باشید. ما آرزو میکنیم که подписчикои мо ҳам дар ютуб канали мо монандани шумо шавад, тамошобино бисёртар тамошо кунанд, зиёд шавад ва ман бовар дорам ки шумо низ моро дастгирӣ мекунед ҳатман, чунки чӣ гӯям кори садаспа як аспа садаспа ҳатман мефурояд. ин зиндагӣ аст. кӯбако во намехӯрад, одам во мехӯрад. хулоси гап ба ҳамаи шумо таҳсиятои хонаводӣ орзу мекунам. дар куҷо набошед, дар амони худо бошед, дар куҷои дунё набошед, тоҷикистонро, ватанро дӯст доред, ёд кунед ва мо дар тоҷикистон, дар ҳамин ватани маҳбубамон интизори шумои азиз ҳастем. бигузор ки тоҷикистон шукуфад, аз инам боз ёд шавад ва душманои тоҷикистон зери по бошад. саломат бошед. бинандагони азизу арҷуманд, чун ҳар вақта ваколатдор ҳастем, то ёдовар шавем ки барномаи мо бо дастгирӣ ва бо ташаббуси бевоситаи маркази стоматологии Садаф рӯи кор омада истодааст. мо изҳори сипос баён менамоем ба ҳамин марказ ки моро дастгир менамоянд ва мо метавонем ки бо дастгириашон барномаҳои нав ба навро рӯи экрани шумо пайдо намоем. агар ба дандонҳоятон ягон мушкилӣ, ягон муаммо пайдо шад, Садаф дар хизмати шумо. албатта мебиёем, чаро не. саломат бошед. ташаккур. саломат бошед. ташаккур. раҳмат. марҳабо ба табобати асри 21. акнун дар маркази ташхисӣ бо табобати Садаф на танҳо хизматрасониҳои стоматологӣ, балки барои солимии шумоён бемориҳои амрози дарунӣ, нервология, бемориҳои кӯдакона, касалиҳои дил, дарди пой, дарди миён, амрози занона, мардона, касалиҳои пӯст, қанд, бемориҳои аллергия ва дигар намуди бемориҳоро мутахассисони соҳибтаҷрибаи мо бо таҷҳизотҳои муосиртарин табобат мекунанд. барои беморон дар Садаф тамоми шароитҳои зарурӣ фароҳам оварда шудааст. аз қабили ҳуҷраҳои бароҳат, ошхона бо пешниҳоди 3 маҳал хӯрокҳои лазиз, толори варзишӣ, толор барои тамошои филмҳо ва инчунин сайругашт ба маконҳои таърихӣ бо беморон. муҳимаш, беморон 24 соат зери назорати табибони мо қарор мегиранд. суроғаи мо шаҳри Хуҷанд, микроноҳии Сиюм, рӯбарӯи беморхонаи вилоятӣ, паҳлӯи таваллудхонаи шаҳрӣ. телефон 92 888 88 64. агар хоҳед расидан ба ҳадаф, пас марҳамат ба Садаф.